وسهلا. كفتة البطاطس بالدجاج من الأطباق المحبوبة جدا برمضان. أول شي سلقت البطاطس مع الملح، هرستها، بعد كذا جهزت الجبن، وهذا شيء خياري، يعني احنا نحبها فيه، تقدرون تستغنون عنه. كثير ناس يسوونها بالتونة أو باللحم المفروم، أنا اليوم سويتها بالدجاج. تعالوا أوريكم شلون سويتها. حطيت شوية بصل وثوم على النار، حطيت فوق الدجاج، حركتهم شوي، بعدين حطيت عليهم الملح، الفلفل، وحطيت عليهم البهارات التوليفة. البهارات جدا لذيذة وعطتها طعم جدا مميز، هو بهارات السمبوسة والحشوات. صارت جاهزة، تقدرون الحين تضيفون عليها اللي تبون، وراح أقول لكم الخيارات. حطيت البطاطس، حطيت فوقها حشوة الدجاج، تقدرون تضيفون شبت، بقدونس، أشياء كثير أنتم تحبونها ممكن تضيفونها. حشيت الكفتة بقطعة الجبن وصارت جاهزة. تبلت عندي دقيق وبيض وبقسماط، بهارات إيطالية وملح وفلفل أسود. حطيتها أول شي بالدقيق، بعدين بالبيض، بعدين غطيتها بشكل كامل بالقسماط وصارت جاهزة. الحين مرحلة القلي، بعدين التقديم، وبألف صحة وهنا. والصوص راح أكتبه لكم تحت الوصفة.